ጥዕሙ ምስ ሬድዮ ረና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት፣ ግጥምታት፣ ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ። ተጥዕሙ ምስ ሬድዮ ረና። ሰላም ከመይ ትቕንዩ ፍትዋተኻተልቲ መደብ ጠጥዑም ስረድየርና እዚ ትወትን ረብዑ ዝቐርበልኩም መደብኩም መደብ ጠጥዑም እዩ። ንሎም እውን ከምቲ ልሙድ ንዓኹም ይኸውን እዩ ዝብል ናይ ትሕዝቶ ዳሊና ኣብ ምድብ ሰዓትና ተረኺብና ኣለና። ክሳብ ፍጻሜ መደብና ምሳና ሓቢርኩም ብኽብሪ ክፀንሑ ዝዕድመኩም ኣዳላውን ኣቕራብን መደብ ተስፊት ዮሃንስየ ሰናይ ምክትታል። ሬድዮ ኤረና ናፃ ድምፂ ኤርትራውያን ኣተን ከኒናታት ሓፂር ዛንታ ፀሓፊ መምህር መኮንን ተስፋይ ሰገነይቲ 202 ከባድ ምሸት እያ። ንፋስ እናሸበበ ካብ ሰሜናዊ ምብራቕ ናብ ደቡባዊ ምዕራብ ይነፍስ። ኣብርሃም ነቶም ንልዕሊ 2 ዓመት ዝተፈለዮም በዓልቲ ቤቱን ወዱን ንምርካብ ምሕሪታዊፅ ነይሩ። ቀደም ብምኽንያት ስራሕ ናብ ዝተፈላለየ ቦታታት እኳ እንተገሸ እዚ ናይ ሎሚ ተፈልይዎ ዝነበረ ኩነታት ግን ብጉዳይ ሃገር እዩ። ኣብቲ ግንባር ምስ ተመደበ ከይተንቀሳቐሰ እዩ ልዕሊ 2 ዓመት ገይሩ። እዛ ሎሚ ናብ ስድርኡ ዝመጸላ ዘሎ ምኽንያት እውን ብዕረፍቲ ይኮነን። ካብ ዓሰብ ቅድሚ ሳልስቲ ብመርከብ ሰላም ተጻዒኑ ምስ ተበገሰ ኣብ ልዕሊ ንብረት ተጻዒኑ ቀጠልያ ሕብሪ ኣካላታ መርከብን ተፈጥሮ ዓፍራን እናተዓዘበ ብድኻም ገጹ ጸምሊ እዩ። ድሕሪ ናይ 28 ሰዓታት ጉዕዞ ባጽዓት እዩ። ኣብ ወደባጽዕ ምስ ተቐልቀሉ መርከቦም ቦታ ድሕነቶም ንምርግጋጽን መራሕ መርከብ ንምቕባልን ዝመጸት ንእሽቶ ጃልባ ፓይሎት ቦት ናይ እንቋዕ ድሓንኣተኹም ኣቀባብላ ምስ ተገብረላ ሞተራ ኣጥፊኣ በታ ብርቱዕ ሓይሊ ፈረስ ዝትውንን ታግቦት ተደፊኣ ናብታ ማእልያ ዘይብሉ ካብ ስራሕ ወፃእ ዝኾነ ጎማታት መካይን ዝተንጠልጠለሉ ወደብ ዝተጸግዐት። ኣብርሃም ኣብ ባጽዕ ግዜ ኸይወሰደ እዩ ናብ መኪና ምንዳይ ኣትዩ። ንበይኑ ናብ ከበሳ ዝወፅእ ዝነበረ ቀደም ዝፈልጦ ዝነበረ ሰብ ስለ ዝረኸበ ተማሊእዎ ጊንዳ እምባትካላ ብምሕላፍ ካብ ነፋሲት ዓቕበት ገዲፎም ንጸጋም ብምጥዋይ ዓላን ማይ ሓባርን ሰንጢቖም ደቅም ሓደ ድሕሪ ምእታው ዘምፀ በዓል መኪና ናብ ኣስመራ ክግስግስን ከሎ ኣብርሃም ድማ ኣባር ጀንትላለ ብምውራድ ናብ ገዝዑ እናተሃወኸ ብተብተብ ቀጸለ። ኣብ መንገዲ ኣሓልመት ሽኩር እየበል ምሕር ናፍቖት ሰበይቱ ካብ ውሽጢ ናብ ደገ ፈንጢሱ እናወፀ። ኣብ ኣፍ ደገ ምስ በጽሐ ተቐያር ክዳን ናብ ሕክምና ግንባር ዝተጻሕፈትሉ ደብዳቤ መንቀሳቐሲ ወረቐትን ካልእ ደቃቕቲ ነገራትን ዝሓዘት ቀጠልያ ፌስታል ኣብ ትሽትሹ ቐርቂሩ ብየማነይቲ ኣመልካቲቱ ኣጻብዕቱ ጥሩምባ ገዝኡ ጠወቐ። ግዜ ዳርጋ 78 ናይ ምሸት ኣቢሉ ኮይኑ እዩ። ደጋጊም ፈተነ እንተኾነ ካብ ውሽጢ ገዛ መልሲ የለን። ለይቲ ምድሪ ናበይ ከይዳ ንነብዙ ሓተታ። እቲ ዘጋጠመ ክፈልጥ ስለ ዝደለየ ፌስታሉ ኣብ ጸግዕቲ ሓፂን ማዕጾ ኣጸጊዑ ብነኳል ናይቲ ንሓረግ ዝተተኽለ ሓፃ እውን ሓንቲ ዓይኑ ጸቒጡ ጠመተ። ናይ በረንዳ መብራህቲ ይጠፍአን ብኡን ብኡን ባ ኣእዳዉ ናብ ላዕሊ ብምስዳድ ተሳሒቡ ደየበ። ሓንቲ እግርዋ ቐዲሙ ናብ ውሽጢ ዛሬባ ንምእታዊ ኣይደንጎየን። ሰለስተ ክፍሊ ገዛ ምስ ሽቓቑን ክሽንኡን ተዓጽ እዩ። ተረፍ ብሊኮትን ሕጡብን ዜንጎ ተኸዲኑ ኣብቲ ዝገደፎ ነይሩ። ኣብ ጥቓቲ ማዕጾ ድማ ከልቢ ዘይብሉ ሰፈር እንዳኸልቢ። ኣብርሃም ሓደ 2 ደረጃ ደይቡ ናብ በረንዳ ደየበ። ኣብ ትሕቲ ቖጻሪት 5 መፍትሕ ዝሓዘት ከባብ ስልኪ ስለ ዝረኸበ መፍትሕ ናይቲ ገዛውቲ ምዃኑ ኣይሰሓትን። ኣልማዝ ናበይ ከይዳ መላስ ዘይብሉ ሕቶ መፍትሑ ተጠቒሙ ዘርሓዊ ገዛ ኩሉ ከም ዝገደፎ ጸንሖ። ለውጢ ቦታ ናይ ዓራት ይኹን ኣርማድ ይነበረን። ዓይኑ ፍጢጡ ቀባሕባሕ በለ። ሶኬት ናይ ቴሌፎን ተመዚሒቓ ወፅያ እያ። ንምንታይ ትኸውን
كابتا حساس لوزت او وقا متلا عيتا فنتتن ترت ارح دره بعد مشت ناب كخود زخل بوتاين بران دخم خوص غوبو خوني روا غوبن مخان ناب تام سال ماز دك سلاز نبره بخر ودون سانس الا عرات كيدو كبر تاغن صيلو اتو دك اسغن كموصيك الان حد حساب يجمر كاليتك قزفو مسعر سانو تو عراتك كقلبت انكلو عطت تبال وشت اوقن اقن فيلو نابدقن موزا ابوشت اكالاتو حوتا نزحي ليت مدري حجنابي كيدا نبينو تزارب ابراهام سبيت غشس نسب ايام اقدف مبر مندف يروخ بوي تبلين دي استبالي نتاب ايدود حاني قطو زنبرت بيترو استلحات اسعي سيكو سيفو ساعتون ترعي جنا فرق ليتي كونان بس قبر الزلو معلبات فتسي مخوق حلو خمزي كألس لازدام دمي تنسيو جزيخ حلف وسنة مجمّر هانا برماديوم ريحو سبنتو مولو زر امستيات كركب لومي دهر خلط عماتيو نتاب تاني اشي مكينات ساقيلو نامس ان كلو صحة الزري ازن برقصو حجي زيادة قولي حتر ايو ناس ابراق نايتم ابراهدي ابقصو سلز عالبو مسوزو خمزلو نخ امن نخ ايلو ايو دهر مستيات نبتيا مونغو خلطة صفة السقيل زنبري نهي أفرو سؤليو أمريحو كي تفلو طدما نبعاتا بإنتو قصارا تساقامي تيدو نتابر أحلوق سنة حزا دهر سألي نبو فيه بمخاد تمزاز سحيبو ورقا قطق قلابت سلزدالي مقارجا قنسيلو نبتقالي تخفلي أمريح مبراهتي نايتحان تخفلي نخلتي أنيات تقلقل ايدو نبتو مزازي خيسادة داقن قبل علي حانت نخري ازدر خطو بتأسورة غطرة خبا اوه نابل مازي بالملق اختزي حزاتياتا ورغات نبينو خيطر الدو عاويلو هم ببا نابل ماز ساعة شوعاتي ابقزه صبيكي كاب عوت بكا قلتي بالله سمابو ستاريتي بالله تنبر عوت من عوت قال انا قال كاب رؤسو فانتي سوق واتسأل ليه عود اهام بس بقى العود ينبقى المحضر اخي عود قن اتنا يميجي مريع عركز نبرا دخول نبينو ملاسي زي بلو حطوال على ابراهام نتعد قهاري كبز بلو حلافي بلو بورا قمو انبيتار ايو حيزوو زي ممس ادما بتاع اسات اغبيبو تا كبلده ليه دعان كاران دولو سقاز نفق خارة كوغرز اي بكا نابكش نيام رحا نتا قراز ورقاتا بإيدج عبيتو نخش ناخد كفتخ المفتاح مستان حموشين براتن اما نقول عالن تحتن كالا ارت اري ازن راو قولنا قرخ با حجون كارخ فتش كالا لا لخراز حرر تقوان فو ويلي ابراهام سبيت بايت غيره جزاي مو علو قابز كوينو نتا امينو قال كي دان زاسر دحان وقاخ حدتا تركب يا بعدين بر من دون ابزي اتويل زقدد النيري نبينو الزارب زلو قرغه تمارك محارب شوشوتان فاس سنيو اصعب كساب زقري زقرر زلو كم نفس وكفهم ما كلاي كيف كيف تانا يزناب زمسل تب نابله كابوط التنش أنا فرن ما مريت وريدو يزعج نتاخد ما شفنا عم بره لا لا 500 متر بخان زرحة غمر أي درج حلميو نيجورنا مبرهتي درج نشميت هولي يوزا بالجمانيرو أبراهام زرخ أبو خنينا درج ميت خميتي مرة جاجز أزورت قبل الحدار جيريو وسيلوه بفلايك كابتن ببشوعته عبر بعض مسرة تستشفنا ديك أطغاني تانتات شدش يقولي لان أم بمبارن أبت سومن وشتي ما عالتهو تكاملو منبارا أم فتولو شيحو كوازن ببنز حفن انتخونه بتمرتز بسلساين بران ننقراتك بحادو قولنين اي متقمات بهر لوو لو مخابزن كانينا حان تبليع
نبعوت كيدا مالدي نتا غرفع فعت بالكنينة تزحزت ربع كرنع درق بلاستيك بجبوت و ابتغو زنبرو حو كراغو حو جمرا نقدم ايوز رخبون ناقمات اليوز خيد نيرو لو ممزي احدرني ولا هوتيلات كيف تشعلني بمبهال نبرق وزا كاب قدوا دوزيو انساتات زهدنا بساب ممسال كسادون وفي حوية ما نس اقام تأميتكيو نابتي ناب كتمادك محارة كس وصير قولنات اسقنبرا متك اتخارة بترياب ايدوش ابيديو كنيو ناسابي قريفاتو خيدا مس نفسه نات زاربا اكايدو اتهوا خستحووسيو زروق زقوني رأن الماز مسعوت محزقه دنش قلوه سقاخ زلزله زمكر شغرت قريفن ابقفيح شحاني اليخن كزمان لعلن تحتن يبلا يونس ودخا كارخ العل كتحدقو كاروث العلو خدربي سقد حسواخ كعلو تخخ كبلن امسيه عوت محز الماز كل قزين تدلياتا اب حانت بحموشة سنتمتر زخنة تربعيت ورقات صحيفة اب كل عقيرا ملاخ بهري ايو سلز خونه نابل مازكا حس اردونگ غزم الاختاور قتلي غاتلا الماز زبت ابدگو سيا حدي رايت فلتنيا نفسها بستقمن زي تقمن سكفتاتات كاتساسي ازمد ابراهام لعلا غني مكوس ارز قبرلا فوز مو زكاريتو سرحتنياون بسنكومي واسيو لو مشت جن حدازه تامامنا نغر نيرو منالبات ابراهام انت مسه زي مسقال حات انه يزلخو زبل حساب كم تقسم قبرا يغنم بهر نفس شغل قلم بباله قدفتن اتعوت بك حج استرفه تنا نسي قبرو كغيد اي فلتني يقولي بلت الماز كيدي اسخد ما وتر شغل قل ازني تابي ام بجحي ازني تابي من زمرنا او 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 صبل قولي ولا مسحوي كواد في رخير زيك البسنكم متشس هالمس ازمارينة مسلمبر فرأي خبا ايه عوث حدار انتقير كدا كميات قبر نعت راح يوناس احزن لني نسألك اقبلني مو كابنك الكسبلي هينو كفان وكي انا قال انا قال كسالد نهزر ربت سمع زنبريات هالدعوات انت يختب للماس زيادة أنا مرقاز حتى تتا جزا بيني وخيد أمو بقز روحي ويلعلوه أعز أخي عندي أخي معز أوس عز إيوه قنت تقرات إيره مو ينا سبزي صناح مسينوك الرقاقيس كم مسو نعاهنوك نعبز إيحكم مسو سأل ما تكي قال هي عمبرة تدميروس لزغنة سابيخون إنسا كساب تأخذ قرب كتريو يتكادنيو أبراهام أبت ألمات مثل سبات زرعي مسهلو هينوك نمس إقاعات ساكيفو رحق إليون على لاز خير زنبري نا ألماز هينوك ناك أربا زمد أبرانيو مستدرقو كابي تبيات ساقيقون كابز موسو عمتهم يوم نا ألماز كا بزيكاش أمعالتي رئي ويفلتن جزا بس إحكم موسو تبلتزاز حات النقون زي معباريو زفان وازهلو هو انتا يلي مسيلك كلماز إلو زرب أخي ودي هنوك أبراهام مونغو ألمس؟ من ألمس؟ عوديها؟ زر الدمسي أب سراويت أبن حلوة ليتي تلما ميدويو وقبريمي؟ كس عموما سات دمس بعل بيثاس لزفليت ألمس كيدي؟ كوبلاليت كس عمنا غامسي؟ ببتر تقبلا أمتا يا هرمالو زر الدقنا قراني بران راح بترو اب نفسات علب تملس يدق ما اذهب جاك ليا انت بدي لا سو كنج تقرنيا نمحرنيا نحاويسو بس اياف قل عزم سلو قلاتو ناد مسا كقلاقلا قربة زين عاخو من من دليل انت ود حرم عود سبي الشماشم نسخم كا نهبن استحضر نعتوهم توكواشمو
እና በረን ሄኖክን በበትሪ ተሳሎ አብዝ ነበርዎ ደሞም ነፈሰሰ ተዘርግሑ ሄኖክ ንእሽተብር እስሙ ኻኑ ጉልበቱን ምስ አብርሃም ዝዳረግ ኣይነበረን ኡይ አይ ዝብል ናይ ቀንዛ ድምፂ ካብ ክልቲኦም ይስማዕ እቲ ድምፂ ኣብቲ ኸባቢ ንዝደቆ ሰባት ኣበራበሮም ሰባት በብዝመፅዎ ንምርዳእ ተጓያዩ ነቲ ማህርምቲ ብፍኒስራ ኮይኑ ዝዕዝቦ ዝነበረ ሰብኣይ ብርክት ዝበለ ዘተባብዕዎ ሰባት ስለ ዝረአየ ኣታ ሓዝዎ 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 ሰብ ቀቲሉ ይኸይድ ኣሎ እናበለ ተዳየ ኣብርሃም ጅግንነት ከም ዝፈጸመን ነብሱ ዕጊቡ እናተመልሰ እንከሎ ብቕድሚኡ ዝረኸብዎ ብረት ዝዓጠቑ ሰራዊት ነቲ ሓዝዎ ዝብል ድምፂ ሰሚዖም ደዋ ኣበልዎ በትሩ ድልየቱ ስለ ዝፈጸመ ኣብ ነፍሲ በዓል ሄኖክዩ ደርቢዋ ኸይዱ ነይሩ በቲ ፍጻመ ርዒዱ ስለ ዝነበረ ግን ነቶም ደው ዘበልዎ ሰራዊት ዝመለሰሎም ቃል ኣይነበረን ንሳቶም ከዓ ኸብኪቦ እሞ ናብቲ ሰብ ዝተኣከበሉ ቦታ ኣምርሑ ሓደ በቲ ግፍዒ ሕማቕ ዝተሰምዖ በዓል ምንእሽ መኪና ነቶም ደሞም ናብ ጽርግያ ዝተደፍአ ኣልማዝን ሄኖክን ናብ ሕክምና ሒዝዎም ከደ ኣካላት ኣልማዝ ተሰባቢር እዩ ዝተረፈ ኣይነበረን ምድንጓ ሄነኩን ኣልማዝን ዘሻቐለን በዓል ዓወት ድሃይ ንምግባር ናብ ገዛ ኣብርሃም ኣምርሓ ህፃን ዮናስ ከዓ ኣድኡ ደንጉያቶ ይበኪ ንበዓል ኣልማዝ ፀዓነት መኪና ብናህሪ ብጥቓን ስለ ዝሓለፈት እቲ መራሕ መኪና ሰትዩ ዝውር ዝነበረ ይመሲልዎን ገዛ ብፅሐን ሰብ ኣይረኸባን ንበይዳኣ ኸይዶም ተጨነቓ ክምለሳ እንከልዋ ግን በቲ ገፊሕ ጽርግያ ስለ ዝመጻ ኣብ ቅድሚአን የማነ ጸጋም ኣብ መንደቕ ተጸጊአን ኣንስቲ ኽዕላ ረአያ ገለን ሰብኡተን ገዲፈን ኣብ ልዕሊ ብጃማ ጋብ ዝደረባ ገለን ደቀን ዝገደፋ ነቲ ወረ እናተቐባበላ የስብሕኦ ነበራ ኦይ ደቂ ዘመን ተበላሽን እየን በጃ ኸንእዚኣሲ ሕጂ ብልዕሊ ሰብኣያ እንታይ ዘዝውር ኣለዋ በዕላ ትፈልጥ ወረት ወዲ ካብኣ ኮ እዩ ዝነእስ ይገርም እዩ መላእትላ ተኻልአይት ሰበይቲ ስቕ ዳ ኣበላ ፅቡቕ እዩ ገይርዎም ብለይቲ ሓቒፋ ተሸናዕ ትብልከ ዋ ሬጋ ዝበጽሐ ሰበይቲ ናይ ወረ እጃማ በርከተት እወ ኪዳን ምህረት እኮ ደንጓይት ኣይኮነትን ክልቲኦም እኮ ኣብዛ ጥቓ ገዛ ይተጸጊዖም ኣፍ ንኣፍ ተወሂቦም እንታይ ዝኾንኩም ኢኹም ተበልኩም ሰሚዖም ንድዮም ከመስለክን ኣነ ኸዓ ኪዳን ምህረት ስበርኩም ኢለ ረጊመ እዮም ሓንቲ ሰበይቲ ተቐጸለት እወ ስቕዳ በላ ምሸት ምሸት ኣኽፊኣት እያ እቲ ሰብኣያ ኸዓ ተለኣይኺ ወይ ኻብ ዓሰብ መጽ እዩ ክጸናጸና ምስ ኢሎ እሞ ነዚ ዘረባ ስምዓ ዓወት ኣዲኣን ኣምዋኣን ነቲ ዘረባ ጐሴኖ ክሓልፋ ኣይደልያን ዘይንሓትት ብምባል ሓተታ እቲ ዘጋጥሚ ዅሉ ምስ ነገርአን ዓወት ርእሳ ሒዛ ኣውያ ትደርጉሓቶ ኣዲ ዓወት ከዓ ምስተናንስቲ ሓሰውቲ ዘይተባህለ ትብላ ብምባል ቈይቋ ገጠማ እቲ ዕለት ንዓወት ፍሊት ምሸት እያ ነይራ ድሩ ሕፃ ስለ ዝኾነ ተሓጒሰ ምስያ ሕጂ ግን ጸባጡ ባዲኡ ተመንዚዑ ዕረ ኸም ዝተለኸዮ ሕፃን ደስታ በኒኑ መሪርዋ እቲ ዝኾነ ኽርእያ ብእግሬን ናብ ሆስፒታል ንምኻድ ባንኪ ደቂ ምሓደ ንድሕሪት ገዲፈን ዓቐብቲ ተሓሓዞኦ ወረ ዝቕጽላ ዝነበራ ኣንስቲ ሓደ ኻብቶም ሰብኡት ዘይተኣትዋታ እንተ ዘይብለ ናይ መቋረፃ ነይረን ለካ ወረስ እምበኣር ተዳኺሩ እዩ ዝቐርብ ዝወረድ ኣልማዝ ኣብ ዘይወዓለቶ ስጋኣ ብበሊሕ ኣስናን ኣንስቲ ብመንፈስ ብበሊሕ በትሪ በዓል ቤታ ኸዓ ብኣካል ተቐጥቀጠ ኣልማዝ ቅድሚ መርዓ እምበር ድሕሪ መርዓ ዘውሂራ ኣይትፈለጥን እያ ቅድሚ መርዓ እውን ምስ ተመርዐየ ናብ ወፃ ኸወስደኪ ኢሉ ዘታለላ ወዲ እምበር ምስ ካልእ ኣይተረኣየትን ኣብርሃም ዘይተጨበጠ ቤላው ቤለው ቤተሰቡን ብዘይ ምቕሳን እቲ ድንግልና ዝወሰደ ወድን ቀልጢፍዩ ናብ ጥርጣረም ርሒዩ ወይ ወድኣ ኸም ዝዘውር ከም ልሙድ ተወሲዱ እምበር ኣብ ዓሰብ እንከሎ ቀንጠብጠብ ምባል ኣይገድፍን እዩ እዚ ሎሚ ናብ ጥርጣረ ዘምርሖ መልእኽቲ ዓወት ጓል ሓቲ ንኡዳኣ ይኹን እምበር እቲ መበገስስ ኣልማዝ ተጸሊእዋ ናብ ሕክምና ምስ ከደት ሓኪም ነቲ ኣብ ዘይግዝኡ ዝመጻእ ዝነበረ ናይ ኣዴታታ መዓልቱ ሓልዩ ተሰሪዑ ክመጻላ ብምባል ዝሃባ ኮንትራሰፕት ከም መከላኸል ጥንስ እምበር ከም መስርዒ ዝምቡዕ ወርሓዊ ጽግያት ኣይፈልጦን እዩ
مريت ولا تتعيد نزخ منزخ الحكيم ويكال أكل وهيك إلى يلان بخر أزنيه كم أوز بالزرباء خسمع كنت رسبت مكلا خلت انسيو تبل حنتن زي تغيرن نغط فلتت على تو نزيا لعلم هذي أخوي نزكة عكا مسكنية الماس أب زي وعلو تو خبت ربع البيتة كند سلام تهبتري كند سحاء كرة كند الماء شكر كوب لاليت كند محق أفقا من ساقيه يا بابر كيت الله لمن يخترقم نتنا بتحت فرناش قرفتن كنت راسبت كني ناتحت دو على صدر عوت انت هنا جن يو أدا أيوناس زختي موز عاد بنبهر ادخل مكرانا يتمشت الماز كم ما ناخب سماي زورة دا جريا وزيراتو مخنياتو بتشجر نفتح ممريحهم أبراهام كان ابن داقن بار حكم ناس توهبته ورغات مسا عرفه هزواي خيدو دهري قبو حكم ناو مرمرا أبحث إرقزي ناي بورد ورغات تساريد اللو ناي موقاتي ويسن كلنا بورد زي كونغن سر نايك أنت أبطبوز تساكمو قداي نايت زي محر حمام ايد سلز خون ايو تفز أمه صحافي ممر مكونن تسفاي